کتاب ہفتمی۔ بچار، گوشدار و زندگ مان۔ کتاب مقدس ءِ ہواریں وانگی۔ دنیا ءِ ساچشت و بنی آدم ءِ بابت ءَ ہاوند ءِ کتاکاری۔ کتاب ہفتمی۔ عیسی مسیح و ہاوند و آجو کنوک۔ برات و گہاراں، عیسی مسیح راستیں ہاوند ءِ زہگ ات۔ آ مارا دائمی زندگی دنت۔ آئی ءِ کشف و کراماتاں چہ پدر بیت کہ آ مارا دائمی زند دات کنت۔ اولی عکس۔ عیسی مسیح ءِ پیداکی۔ مدتی ءَ ساری اسرائیل ءِ ملک ءَ عیسی مسیح پیداک بی۔ عیسی مسیح یک لس گونڈوے ات۔ عیسی مسیح ءِ مات ءَ سور و آروس نہ کرتگ ات۔ آئی ءِ نام مریم ات۔ عیسی مسیح ہاوند ءِ زہگ ات۔ عیسی مسیح دنیا ءَ آہگ ءَ ساری ہست ات۔ آ چہ بندات ءَ ہاوند ءِ گورا ات۔ اے دنیا ہمائی ءِ واستا جوڑ بوتگ ات۔ آدم و حوا ءَ را ہاوند ءَ روحانی زندے داتگ ات، بلے مردماں ہمے ارواحی زند ببا دات۔ آ ہاوند ءِ جاہ ءَ شیطان و مرگ ءِ راہ ءَ روگش دوست داشت۔ عیسی مسیح یک زہگے ءِ دروشم ءَ دنیا ءَ اتکگ ات، داں ہاوند ءِ مزن شانی ءَ مارا پیش بکن و بگوشی کہ ما دوبر چون ہاوند ءِ زہگانی وڑا بوت کناں۔ عکس دومی۔ آپ ءَ را ترنداپ کنگ ءِ کرامات۔ یک روچے آ گوں وتی مات ءَ آروسی دیوانے ءَ شت۔ مریم ءَ زانتگ ات کہ اے ہاوند ءِ زہگ انت۔ وہدے ترنداپ ہلاس بوتاں، گڑا مریم عیسی مسیح ءَ سرپد کرت۔ مریم یک کاردارے ءَ گوشت کہ ہرچی کہ عیسی مسیح گوشی، بکن ئے۔ ہمے دیم پہ دیما شش آپی کمب اتاں۔ عیسی مسیح ءَ کاردار گوشتاں کہ اے کمباں چہ آپ ءَ پر کن ات۔ آہاں انچو کرت۔ عیسی مسیح گوشت کہ نوں اشاں دیوان ءِ پاگواجہی ءَ بدیئے۔ نوں آپ ترنداپ جوڑ بوتگ اتاں۔ عیسی مسیح ءِ نودربراں زانتگ ات کہ ہاوند ءِ وڑا عیسی مسیح ءَ را ہر چیز ءِ سرا دسترسی ہست انت۔ پمشکا اشاں عیسی مسیح ءِ سرا ایمان آورت۔ عکس سیمی۔ عیسی مسیح و نیکودیمس۔ نیکودیمس یک نیکراہی رہشونے ات۔ آئی ءَ اش کرتگ ات کہ عیسی مسیح کرامات کنت۔ آئی ءَ زانتگ ات کہ عیسی مسیح الما چہ ہاوند ءِ نیمگ ءَ اتکگ۔ یک شپے ہاوند ءِ بابت ءَ زانت و سرپدی ءَ آ عیسی مسیح ءِ گورا شت۔ عیسی مسیح ءَ آئی ءَ را سرپد کت کہ من ترا راست گوشاں، دانکہ ہرچی چہ بندات ءَ شر کنگ مہ بی، تو ہاوند ءِ حاکمی ءَ دیست بکن ئے۔ نیکودیمس آئی ءَ جست کرت کہ مردمے کہ پیر بی، آ دوبر چون ودی بوت کن؟ عیسی مسیح ءَ آئی ءَ پسو دات کہ یک زہگے چہ مات ءَ ودی بی، گڑا اے آئی بالادی زندگی بی۔ یک مردمے ءَ را روحانی زند ءِ واستا الم انت کہ آ ہاوند ءِ ارواہ ءَ ودی بہ بی۔ ہر ہما مردم کہ عیسی مسیح ءِ سرا ایمان کاری، آئی گپاں زوری، آ دائمی مرگ ءِ سزا دیگ بی۔ عکس چارمی۔ یک حاکمے عیسی مسیح ءَ منت و زاری کنت۔ اگاں تئی چک نادراہ بہ بی، گڑا تو چے کن ئے؟ یک مردمے چہ دور و دراں پیادگ عیسی مسیح ءِ شوہاز ءَ اتکگ ات۔ آ یک شاہی حاکمے ات۔ آئی چک نادراہ بوتگ ءَ۔ آئی چہ عیسی مسیح ءَ منت ءُ زاری کرت کہ او ہاوند، چہ منی چک ءِ بیرانی ءَ ساری بیا گوں کہ من بزگاں۔ عیسی مسیح ءَ پسو دات، تئی چک ءَ ہچ نبی۔ اے مرد ءَ عیسی مسیح ءِ گپ باور کرتاں ءُ لوگ ءَ واتر شو۔ آ تنیا راہ ءَ ات کہ آئی کارداراں آئی ءَ را گوشت کہ تئی زہگ جوڑ ءُ دراہ بوتگ۔ بزاں ہما وہداں کہ عیسی مسیح ءَ آئی ءَ را گوشتگ ات کہ تئی چک ءَ ہچ نبی، آ چک جوڑ بوتگ ءَ۔ آ مرد ءُ آئی ءِ لوگ ءِ درائیں مردماں اے ہبر باور بو کہ عیسی مسیح راستی ءَ ہاوند ءِ جند ایں۔ عکس پنچمی۔ حوض ءِ لمب ءَ نادراہی ات۔ یروشلم ءِ شہر ءَ یک حوضے است ات۔ مردمانی ستک ءَ کہ ہاسیں وہدے ءَ نادراہ چہ حوض ءِ آپ ءَ شر بوت کناں۔ یک مردے 38 سال ءَ نادراہ ات۔ عیسی مسیح آئی ءَ را حوض ءِ لمب ءَ دیست ءُ گوشت کہ تو زاناں جوڑ بوگ لوٹ ئے؟ آئی ءَ گوشت کہ کس منا گون نیست کہ منا حوض ءَ ایر بگیجیت۔ عیسی مسیح ءَ گوشت کہ شر، نوں پاد ءَ وتی تہت ءَ بزور ءُ برو۔ ہمے دمان ءَ اے مرد جوڑ ءُ وش بوت۔ چیزے مردم چہ عیسی مسیح ءَ نالان بوتاں کہ آئی ہما روچ اے مردم پرچا شر کرت۔ اے ہما روچ ات کہ یہودی وتی درائیں کاراں یلہ دیاں ءُ عبادت کناں، بلے عیسی مسیح اشاں پیش دارگی ات کہ ہاوند ءِ زہگ ایں ءُ ہاوند ءِ روچ ءَ آئی ءَ را مردمانی شر کنگ ءِ حق ایں۔ بلے ایشاں انگت عیسی مسیح ءِ باور ءُ ستک نہ بو۔ عکس ششمی۔ عیسی مسیح 5000 مردماں ورگ دنت۔ بازا اے ہبر اشکتگ ءَ کہ عیسی مسیح نادراہاں جوڑ ءُ وش کاں۔ یک روچے مردمانی بلائیں مچی یے عیسی مسیح ءِ رنداں روان روان دور ءُ دریں یک ہندے ءَ سر بوتاں۔ نیم روچ ءِ وہدا عیسی مسیح وتی نودربران ءَ گوشت کہ اے مردماں پہ کجا ورگ بیاراں؟ یک نودربرے ءَ گوشت کہ اے بچک ءَ را جو ءِ پنچ نان ءُ دو ماہی گوں، بلے ایش پہ مردماں بس نہ باں۔ عیسی مسیح ءَ درائیں مردماناں نادینت ءُ ہمے نان ءُ ماہی زرت، ہاوند ءِ شگر گپت ءُ مردمانی سرا ہمے نان ءُ ماہی بہر کرتاں۔ درائیں مردماں لاپ سیر ءَ وارت۔ عیسی مسیح مردمان ءَ گوشت کہ بلائیں بوکیں ورگاں پہ محنت مکن، بلکیں ہما ورگ ءَ پہ محنت بکن کہ دائمی ہست ایں، پرچا کہ زندمان ءِ نان من آں۔ ہر کس منی گورا کئیت، آ ہچبر گژنگ نہ بی۔ عکس ہفتمی۔ عیسی مسیح ءِ آپ ءِ سرا گردگ۔ وہدے عیسی مسیح درائیں مردم کہ ورگ داتاں، گڑا وتی نودربراناں وتی لوگاں روگ ءِ گوشت۔ عیسی مسیح وت ہاوند ءِ دعا کنگ ءَ شت۔ عیسی مسیح ءِ نودربر یک گورمے ءِ آ دست کنگ ءَ یک کرارے ءَ سوار اتاں۔ یک وہدے ءَ سک تہار ات، ہمے گورم ءِ تہا توپانے چست بوت۔ عیسی مسیح ہمے آپ ءِ سرا گردان ءَ وتی نودربرانی گورا شت۔ ایشاں عیسی مسیح ءَ را یک جن ءُ بلاہے سرپد بوتاں، بلے عیسی مسیح گوشت، اے من آں، مترسیت۔ آ ہمے یدار ءَ سوار بوت ءُ توپان ءَ را گوشت کہ بوشت، ءُ توپان اوشتات۔ نودربراں دیست کہ عیسیٰ مسیح ءِ تہا ہاوندی صفت ہست انت۔ عکس ہشتمی۔ عیسیٰ مسیح کورے ءَ رژنائی دنت۔ یک مردے چہ پیداکی ءَ کور ات۔ عیسیٰ مسیح ءِ نودربراں ہمے پہمت کہ کوری ہاوند ءِ سزا یے۔ عیسیٰ مسیح ءَ اشان ءَ گوشت کہ اے مرد پمشکا کور انت کہ نوں ہاوند ءِ مزنی چریشی زانگ بہ بی، دانکہ آ عیسیٰ مسیح ءِ تہا ہاوندی سپتاں دیست بکاں۔ عیسیٰ مسیح ءَ زمین ءِ سرا تکے جا، ہاک تر کت ءُ ہمے ہاک ءَ را ایشی ءِ چماں لگاشت ءُ گوشت کہ برو۔ ایشی ءَ آ جلوش کہ کئور ءَ شود، آئی کہ چماں ششتاں، آئی چمانی رژنا واتر اتک۔ برات ءُ گہاراں، اے مرد چہ بالاد ءَ کور ات، بلے اچ ما باز چہ ارواہی کور ایں۔ ما ہاوند ءِ راہ ءَ دیست نہ کناں۔ عیسیٰ مسیح ءَ گوشت کہ من دنیا ءِ نور آں۔ ہر کس کہ منی رندگیری ءَ کنت، آ تہاری نہ گندی، بلکیں زندمان ءِ نور ءَ گندی۔ عکس نہمی۔ عیسیٰ مسیح لازر ءَ زندگ کنت۔ عیسیٰ مسیح ءَ را گوں لازر ءُ آئی دو گہار مریم ءُ مارتا ءَ مہر ات۔ لازر نادراہ بی، گڑا عیسیٰ مسیح یکدم آئی چارگ ءَ نہ رو۔ لہتیں روچاں رند عیسیٰ مسیح وتی نودربراں گوشی کہ لازر مرتگ ءُ من پہ شمئے ہاترا ہوداں نہ بوتگاں، دانکہ شما ایمان بیاریت۔ نوں بیائے آئی گورا رویں۔ وہدے آ اودا سر بوتاں، گڑا چار روچ ساری لازر ءَ قبر کنگ بوتگ ءَ۔ ہر دو گہاراں رنج ات کہ عیسیٰ مسیح پرچا لازر ءِ شر کنگ ءَ نیاتکگ۔ عیسیٰ مسیح ایشان ءَ گوشت کہ تئی برات زندگ بی۔ عیسیٰ مسیح ءَ مردم گوشتاں کہ قبر ءِ سنگ ءَ دور کنے۔ آئی ءَ ترندی ءَ گوشت کہ لازر، درا بیا۔ لازر ہمے دمان ءَ دست ءُ پاد بستگ گوں کفن ءَ ڈن ءَ در کپت۔ ہر کسا کہ عیسیٰ مسیح ءِ سرا ایمان آورتگ ءَ، آ توری بالادی حساب ءَ بمری، آ ہر وہد ءَ زندہ مانی۔ ترا اے ہبر باور بی یا نہ بی؟ عکس دہمی۔ عیسیٰ مسیح صلیب ءَ مری۔ عیسیٰ مسیح چہ وتی کراماتاں پدر کرتگ ات کہ آ ہاوند ءِ زہگ ایں۔ یہودی سرداراں عیسیٰ مسیح ءِ سرا بد اتک۔ آ عیسیٰ مسیح چہ وتی کراماتاں پدر کرتگ ءَ کہ آ ہاوند ءِ حقیگیں زہگ ایں۔ یہودی سرداراں عیسیٰ مسیح ءِ سرا بد اتک۔ آ عیسیٰ مسیح ءَ را کشگ لوٹتگ ءَ۔ عیسیٰ مسیح وتی نودربر گوشتاں کہ منی مرگ الم ایں، بلے مرگ ءَ رند ایشانی کمک ءَ وتی ارواہ ءَ دیم دنت۔ بس ہمائی کمک ءَ مردم ہاوند ءِ گورا شت کناں۔ بلے عیسیٰ مسیح ءِ جند ءِ نودربر یہودا ءَ گوں آئی دھوکہ کناں۔ آئی ءَ اے ہال سر کنگ ءَ کہ عیسیٰ مسیح کجا ایں، چہ یہودی سرداراں زر زرتگ ات۔ یہودیاں اتک ءُ عیسیٰ مسیح دزگیر کرت۔ پترس ءُ دگہ چیزی نودربر چہ ترسا چوداں جست ءُ شتاں۔ بادشاہ ءَ گوشت کہ ایشی ہچ مردم نہ کشتہ، بلے یہودیاں گوشت کہ ایشی بکشێت، اشیا را سلیبا بدرنجێت۔ اے رنگا مردماں ہاوندئے ہکیگیں زہگا را درنجت و کشت۔ دو لٹ و پل کنوکیں ہوں عیسی مسیہئے ہمراہ ہمے سلیبا درنجگ بوتاں۔ ایشاں وتی گناہانی سزا رسگا ات، بلے عیسی مسیح تئی و منی ہاترا سزا دیگ بوتگا۔ عیسی مسیحا پہ مئے ہاترا وتارا قربان کرت۔ 11می عکس۔ مریم مگدلینی ماں عیسی مسیحئے قبرئے سرا۔ عیسی مسیحئے جون ماں قبرا ایر کنگ بوت۔ قبرئے دپا یک مزنیں سنگے دئیگ بوتگا۔ سہمی روچا مریم مگدلینی آئی قبرئے سرا شت، ہما سنگ دور اتکگ ات و عیسی مسیحئے جون ہم اودا نہ ات۔ مریما گریت و قبرے چارت۔ عیسی مسیحئے جونئے جاہا دو پرشتہ نندوک اتاں۔ عیسی مسیح پدر بوت و گوشت کہ تو کئیا لوٹئے؟ مریما گمان کرت بلکیں باگئے دہکان انت۔ مریما چریشی عیسی مسیحئے جونئے بابتا جست گپت۔ گڑا عیسی مسیحا مریمارا گوشت کہ اے من آں۔ ہمے وہدا مریما زانت کہ عیسی مسیح زندگ انت۔ آئی گوشت کہ برو منی نودربراں بگوش کہ من زندگ آں، پرچا کہ مرگ ہاوندئے ہکیگیں زہگا ہچ کرت نہ کن۔ عکس 12می۔ عیسی مسیحئے نودربراں آ دیست۔ عیسی مسیحا آزمانا روگا ساری دگہ یک کراماتے کرتگا۔ یک روچے آئیئے نودربر ماہیئے گرگا شتاں، بلے اشاں ہچی شکار کت نہ کو۔ سہبا مہلہ عیسی مسیح ہمے دریائے لمبا اوشتوک ات، بلے آئی نودربراں آ پجا نیاورت۔ آئی اشانا گوشت کہ یکدارئے راستیں نیمگا داما دور بدیێت، گڑا شما ماہی گپت کنێت۔ نودربراں زانت کہ اے عیسی مسیح انت۔ نودربراں وتی دام چہ ماہیا پر کرتاں و درائیں ماہیا تیابا آورتاں۔ عیسی مسیحا پریشاں ورگ اڈ کرت و وہدے ایشاں ورگ وارت، گڑا عیسی مسیحا گوں ایشاں تران کرت۔ عیسی مسیح وہدے دزگیر بوت، گڑا پترس تتک و شتگ ات۔ عیسی مسیحا آئیا گوشت کہ منی مردمانی چارگا بکن و منی بابتا مردماں سرپدی بدے۔ عیسی مسیحئے دلا ات کہ ہرکس چہ آئی کاراں زانوگر ببی و آئی سرا ایمان بیاری کہ عیسی مسیح ہاوندئے ہکیگیں زہگیں و ہمائی رندگیریا دائمی زندگی رست کت کن۔ دلگوش، برات و گہاراں، عیسی مسیح راستیا یک مزنیں رکینوکے ات۔ آ مارا چہ گناہ و بدیاں رکینی و مارا پہ دائمی زندئے واستا توار جنت۔ عکس 13می۔ عیسی مسیح وتی نودربر سرپدی داتاں۔ بازیں مردمانی دلا ات کہ عیسی مسیح ایشاں چہ رومی زوراکیں حاکماں چہ رکینی، بلے ایشاں عیسی مسیحا را سلیبا درنجت۔ ایشانی ہما اوست پرشتاں۔ عیسی مسیحئے زندگ بوگا رند، وہدے آئی دو نودربر راہا روگا اتاں، یکدم عیسی مسیح گوں ایشاں گون کپت۔ ایشاں آئیا را یک درآمدے لیکتگا و وتی سرجمیں روچئے کسہ کتاں۔ گڑا عیسی مسیح ءَ اشان ءَ پاکیں کلامے شون دات کہ اوداں موسی ءُ اے دگہ درائیں پیغمبراں عیسی مسیح ءِ بابت ءَ سک باز ساری گوشتگ ات کہ آ پہ مئے واستا رنج ءُ گم سگی ءُ کشگ بی ءُ آ پدا یبری زندگ بی، دانکہ ہاوند ءِ بادشاہی ءَ ابد حاکمی بکن۔ اے نودربراں گیگ کرت کہ اے پیش گوشی و راست اَں۔ اے درآمد راستی ءَ یشوع مسیح ءَ کہ دوبر زندگ بوتگ ءَ۔ بیائے ہما گپاں گوش داریں کہ عیسی مسیح ءَ مردماناں ہاوند ءِ بابت ءَ سرپد کرتگ ءَ۔ عکس 14می۔ ہرچ کنوکیں زہگ۔ عیسی مسیح ءَ یک کسہ یے آورت کہ یک مردے ءَ دو زہگ ہست ءَ۔ کستریں زہگ ءَ وتی پت گوشت کہ منی پت، چہ منی مالاں منی بہر ءَ بدے۔ پت ءَ چہ وتی مالاں کستریں زہگ ءِ بہر دات۔ آ یک دگہ دریں ملکے ءَ شو، اوداں آئی وتی درائیں مال ہرچ کرتاں۔ آئی ءَ دگہ بازیں بدپیلی ہم کرتگ ءَ۔ اے ملک ءَ یک مزنیں ڈکالے کپت۔ گڑا یک واجہ کارے ءَ ہمے زہگ ءَ وتی ڈگاراں اوکانی در کنگ ءِ کار دات۔ اے زہگ انچو شدا مرگی ءَ کہ اوکانی ورگ ءَ ہوں تیار ءَ۔ نوں آئی ءَ وتی لوگ گیر کیت کہ آئی پت ءِ لوگ ءَ کار دراں ہما لاپ سیر ءَ ورگ رست ءُ من ادا گژن ءَ مرگی آں۔ آئی دل ءَ ات کہ واتر وتی پت ءِ کرا برو ءُ پہلی بلوٹی ءُ بگوشی کہ من تئی زہگ گوشگ ءِ لائق نیاں، منا وتی کاردار بکن۔ عکس 15می۔ ہرچ داریں زہگ ءِ واتری۔ ہمے زہگ وتی پت ءِ لوگ ءِ نیمگ ءَ شت۔ تنیا آ نہ رستگ ءَ کہ آئی پت ءَ آئی ءَ را دیست۔ پت پہ چک ءِ دیدار ءَ آئی دیم ءَ شت۔ آئی ءَ چک ءَ را چکت۔ پت ءَ وتی کاردار حکم داتاں کہ پریشی جوانیں ورگ ءُ شریں گد بیارے۔ بیائے مرچی دیوان ءُ مجلس کنیں کہ منی اے چک زی مرتگ ات، مرچی زندگ بوتا۔ زی گار بوتا، بلے مرچی منیا دست کپتا۔ برات ءُ گوہاراں، عیسی مسیح مارا ہمے سوج داں کہ ما ہم ہما ہرچ کنوکیں زہگ ءِ پیما ایں ءُ پت مئے ہاوند ایں۔ زہگ پت ءِ ہلاپ گناہ کناں، دور رواں۔ ما چہ وتی گناہاں ہاوند ءَ گوں دور آں۔ ہاوند ءَ گوں مارا مہر ایں، آ مئے واتری ءَ لوٹی۔ آئی پہ مئے پہلی ءَ عیسی مسیح ءَ را راہ داتگ۔ عیسی مسیح مارا ہاوند ءِ گورا سر کنگ ءِ یکیں راہ ءُ دریں۔ عکس 16می۔ ازگاریں مرد ءِ آسر۔ عیسی مسیح ءَ مردماناں یک ازگاریں مردمے ءِ کسہ گوشت۔ آئی ءِ کشار جوان اتاں۔ پہ دان ءُ گلہاں آئی یک مزنیں بانے بستگ ات۔ آ دل ءَ گوشت کہ منی گورا بازیں سال ءِ مال یکجاہ بوتا۔ آ سک وش ات۔ ہاوند ءَ آئی ءَ را گوشت کہ اگاں ہمے شپ تو مرت ئے، گڑا ہرچی کہ تو یکجاہ کرتگ، آ کئی باں؟ پمشکا عیسی مسیح ءَ گوشت کہ اے ہبر ءِ پگر مکن کہ تو چے ورئے، چے گورا کن ئے، بلکیں اے پگر بکن کہ ہاوند ءَ تو چون وش کت کن ئے۔ برات ءُ گوہاراں، ما وتی مالاں کہ نیزگاری ءَ دیاں، گڑا ہاوند وش بی۔ پدا آ مارا ہما درائیں چیزاں دنت کہ اودا مارا پکار باں۔ آ زمانا مارا گنج دنت۔ عکس 17می۔ پنڈوک و ازگاریں مرد۔ عیسی مسیح ءَ یک ازگاریں یہودی یے بابت ءَ گوشت کہ آئی گورا ہرچی ہست ات، بلے آئی وتی لوگ ءِ در بند کرتگ اتاں کہ آئی پنڈوکے ءِ ہوں ہیالداری نہ کرت کہ آئی جان چہ تراول ءَ پر ات۔ کچک آئی ءِ جان ءِ پٹاں چٹگ ءَ اتاں و آ پنڈوک مرت۔ آ آزمان ءَ یک انچیں جاہے ءَ شت کہ سک ڈولدار ات۔ آئی ءَ را ابراہیم ءِ کٹ ءَ نادینگ بوت۔ وہدے ہمے ازگار کہ مرت، آئی ءِ جاہ سک ترسناک ات۔ ازگار ءَ ابراہیم ءَ گوانک جت و گوشت، بیا منی کمک ءَ بیا۔ پدا ابراہیم گوشت کہ تئی و مئے میان ءَ یک بلاہیں کنڈے ہست، کس چہ ایشی آ دیم شت و اتک نہ کن۔ برات و گوہاراں، اگاں ما ہما ازگار ءَ کہ نیزگار، اگاں مرگ ءَ رند جنت ءَ روگی ایں، گڑا وتی زند ءَ ہاوند ءِ راہ ءَ روگی انت۔ پمشکا انوں ہمے دمان ءَ عیسی مسیح ءِ سرا ایمان بیار ایت و چہ درائیں رنج و گماں آجو بہ بے۔ عکس 18می۔ مردے وتی سنگت ءِ گس دپ ءَ۔ یا مردے نیم شپ ءِ وہد ءَ وتی دوست ءِ گورا شت و گوشت کہ منا 30 نان بدے کہ منی سنگتے چہ سپر ءَ منی گورا اتکہ و منی گورا پہ ورگ ہچی نیست۔ آ سنگت وتی زہگاں گوں وپتگ ات۔ آئی دل ءَ نہ ات کہ اے سنگت ءَ بار بار منت و زاری کرت۔ پمشکا آ پاد اتک و ایشی ءَ را نانے دات۔ عیسی مسیح ءَ گوشت کہ مارا چہ ہاوند ءَ پنڈگ ءِ حاجت نہ انت۔ مئے ہاوند مارا مئے درائیں چیزاں وت دنت۔ بس مارا وتی دعاہاں ہاوند ءِ گورا لوٹگی انت۔ عکس 19می۔ ہاوند ءِ لوگ ءَ دو مردم۔ ہاوند وتی دعا ءِ لوٹوکانی پریاتاں الم ءَ گوشداری۔ یک مردمے سکیں نیکیں و نیکراہی ملہے ات، بلے سک سنٹ ءَ۔ آئی دعا کرت کہ ہاوند، من اے دگہ مردمانی پیما نیاں۔ شمئے دل ءَ ہاوند گوں اے مرد ءَ وش بی؟ دومی مردم زر گروکے ات۔ آئی مردمانی زر وارتاں، بلے آئی زانتگ ات کہ ہاوند چریشی ءَ وش بی۔ آئی دست سرا کتاں و سر جہل کرت و چہ ہاوند ءَ دعا لوٹت کہ ہاوند، منا پہل کن، منی سرا رحم بکن۔ عیسی مسیح ءَ گوشت کہ ہاوند ءَ ایشی دعا گوش داشت۔ ہاوند ءَ آئی گناہ اوں بکشتاں، پرچا کہ ہاوند مزن گندیں و سنٹیں مردمانی گوما بہ نبی، بلکیں آئی ءَ را عاجزیں مردم دوست بی۔ عکس 20می۔ توم کشوک۔ عیسی مسیح ءَ مردماناں یک کسہ یے گوشت۔ یک توم کشوکے کہ توم کشگ ءَ در کیت۔ چیزے توم راہ ءَ کپی و مرگاں ہمے توم وارتاں و چیزے توم تلاریں کوہ ءَ کپت و اے رست و پدا ہشک بوتاں۔ چیزے توم سول ءِ نزیک ءَ کپتاں کہ ایشاں توم ردگ ءَ ہم نیشتاں۔ چیزے توم شریں زمین ءَ رتک کہ ایشاں جوانیں کشارے آورت۔ عیسی مسیح ءَ مردم سرپد کتاں کہ ہرکس کہ اشکنت، آ گوش بداری۔ بازا اے کسہ اش کرت، بلے ایشی ءَ سرپد نہ بوتاں۔ شما اے کسہ ءِ بزانت ءَ سرپد بوت ئے کہ ناں؟ اکس 21می۔ توم کشار دنت۔ عیسی مسیح ءِ نودربراں چہ عیسی مسیح ءَ اے کسہ ءِ بزانت جست کرت۔ عیسی مسیح ایشان ءَ گوشت، اے توم ہاوند ءِ کلام ایں۔ راہ ءَ کپتگیں توم ہما مردماں کہ کلام ءَ گوش داراں، بلے ابلیس کئیت و ایشانی دل ءَ چہ کلام ءَ پچ گیپت کہ اے ایمان میاراں۔ تلار کوہاں کپتگیں توم ہما مردماں کہ کلام ءَ گوش داراں، ایمان ہم کاراں، بلے چکاس ءِ وہداں بے ہال اش کناں۔ ہما کہ ڈنگراں کپتگیں توماں، آ ہما مردم اتاں کہ کلام اش گوش داشت، بلے زندمان ءِ تر و مانتر، زر و مال ءِ پیداک کنگ ءَ آ گار اش کناں۔ شریں زمین ءِ توم ہما مردماں کہ کلام ءِ گوشدارگ و رند ایشی ءَ وتی گورا مہکمی ءَ ایر کناں و چریشی چہ نپ زوراں۔ برات و گہاراں، شما ہاوند ءِ کلام ءَ چہ وڑ گوشدارگ و قبول کنگ لوٹ ئے؟ شما کلام ءِ نافرمانی ءَ کن ئے و بیگواہ بئے، یا ایمان کار ئے و ہاوند ءِ پیما زندمان ءَ گوازین ایت؟ اکس 22می۔ یک ٹپی ءِ کمک۔ ما چون باور بکناں کہ مارا دائمی زندمان رستگ؟ پاکیں کلام مارا سوج دنت، ما گوں ہاوند ءَ مہر بکناں و مردماں گوں مہر بکناں۔ مارا گوں کئے مہر کنگی انت؟ ہمیشی ءِ سرپدی ءَ عیسی مسیح ءَ مارا یک مساپرے ءِ کسہ گوش دارینت کہ آ تہنا راہ ءَ روان ات۔ چیزی ڈونگاں آئی سرا ارش کرت و آئی درائیں چیز برتاں و ایشی ءَ جت و ٹپی اش کرت۔ دو سکیں نیکراہی یہودی ملا ہمودا گوزگا بیت۔ ایشاں ہمے ٹپی ئیں مرد دیست، بلے آئی کمک نہ کرت۔ دگہ یک مردے کہ یہودی یے نہ ات، اے مردا کہ آ مرد دیست، گڑا بزگی بوت۔ ایشی ٹپی ئیں مرد وتی ہرا سوار کرت و شہرا آورت۔ اداں آئی ءِ دارو و درمان و نندگ ءِ جاہ شر کرتاں و ہرچ ہم آئی ءَ را دات۔ عیسی مسیح ءَ گوشت کہ اگاں ما ہاوند ءَ گوں مہر کناں، گڑا ہمک حاجت مند ءَ مارا کمک کنگی انت۔ اکس 23می۔ لوگ ءِ واہند ءِ واتری۔ شمارا یات انت کہ عیسی مسیح مرگ ءَ پد دوبر زندگ بو۔ باریں مردماں آئی ءَ را آزمان ءِ روگ ءَ ساری دیستگ ات؟ عیسی مسیح مردمان ءَ گوشت کہ آ دوبر دنیا ءَ کئیت۔ مارا ہما مردمانی پیما بوگی انت کہ وتی واہند ءِ ودارا کناں۔ ما نزاناں کہ عیسی مسیح کدی واتر کئیت۔ پمشکا مارا پہ عیسی مسیح ءَ کار کنگی انت و ہر وہدا عیسی مسیح ءِ واتری ءِ تیاری کنگی انت۔ عیسی مسیح کہ دنیا ءَ کئیت، آ پہ ما نوکیں چیز کاری۔ آ مزنیں وشی ءِ روچے بیت۔ عیسی مسیح ءَ اے ہم گوشت کہ ہرکس کہ آئی مردمانی پیشوکیں، آ ہوں تیار بہ بی۔ اگاں آ عیسی مسیح ءِ لوگ ءَ جوانی ءَ چار و گزار کناں و آئی مردمانی شری ءَ چارگ ءَ کناں، گڑا آہاں جوانیں سوگات دئیگ بی۔ بلے اگاں ایشاں گوں مردماں بد پہلی کرت و ترنداپ وارت، گڑا ایشانا سزا دیگ بی و سکیں ترسناکیں سزا بنت۔ عکس 24می۔ پٹکیں مرد۔ عیسی مسیح ہر کسا آجو کرت کن۔ پمشکا عیسی مسیح ءِ گپانی زورگی و آئی سرا ایمان دارگی انت۔ زکئی یک ہزگار و گٹ و مال گروکیں مردمے ات۔ آ اے دگہ مردمانا زراں زوری و پدا ہمیشاں وارت۔ آ عیسی مسیح ءَ چارگ لوٹگا ات۔ آئی کد سک کسان و پٹک ات۔ عیسی مسیح ءِ گورا یک بلاہیں مچی یے ہست ات و آئیا عیسی مسیح دیست نہ کرت۔ زکئی درچکیا سر کپت کہ عیسی مسیح ءَ بگندی۔ انچو کہ عیسی مسیح اوداں چہ گوست، آئی برزا چارت و گوشت، زکئی، بیا جہلا کہ مرچی من تئی لوگا کایاں۔ مردم حیران بوتاں، پرچا کہ زکئی شریں مردے نہ ات۔ ایشاں نہ لوٹت کہ عیسی مسیح گوں اے مردا گپ ہوں بکن۔ زکئی جہلا ایر کپت و عیسی مسیح ءَ را وش اتک کرت۔ عیسی مسیح آئی لوگا شت و آئی ءَ را سرپد کو۔ آئی ءَ عیسی مسیح ءَ را گوشت کہ آ نوں بدکاری ءَ یلہ دنت و نیککاری ءَ کیت۔ عیسی مسیح ءَ گوشت کہ مرچی تئی لوگ پلگار بوت۔ عیسی مسیح گاریں مردمانی شوہازی و ہر ہما مردم کہ چہ ہاوند ءَ دور بوتہ، ہمائی رکینگ ءَ اتکگ۔ بیائے وتی چکاسا گریں۔ کتاب ہفتمی۔ عیسی مسیح ہاوند و رکینوک۔ اولی جست، عیسی مسیح دنیا ءَ پرچا اتکگ؟ دومی جست، عیسی مسیح ءَ آپ ءَ را چون ترنداپ کرتگ ات؟ سہمی جست، عیسی مسیح ءَ نیکودیمس ہاوند ءِ درا روگ ءَ کجام وڑ و پیم گوشتاں؟ چارمی جست، عیسی مسیح لازر ءَ چون زندگ کرت؟ پنچمی جست، توم کشوک ءِ کسہ ءِ چے بزانت ات؟ ششمی جست، عیسی مسیح ءَ مستریں سوگات ءِ حقدار کیا کرتگ ات؟ آمین۔